سي اسمه طالب بالانتصار مع انتظار عثرة للمنافسين. شوف احنا ديما مطالبين بالانتصار، الكلمه نسمع فيها من الاول عام، واحنا لعبنا ديما الانتصار خاطر السي سي اس بيان سي، واحنا عملنا 21 فيكتوار اللي ما يعرفش هذايا يعني نفكروا، واحنا اليوم حاطين في بالنا يلزم نوصلوا ان شاء الله ل 24 فيكتوار. Alors, on va, il y aura encore 9 points à jouer. Maintenant, 3 points, les hommes ont le club africain. Alors, il y aura 9 points à jouer. On va jouer pour avoir ces 9 points. C'est notre objectif.